سلام طعنابنا تخاتلتي أخسماويان ميديا لو معنتي أنا دي سباتا قمون قدي تصفاي حد أجندا حزنا مسينا لنا ناب أجنداتنا وقعنا مساهم صانحت كنقبرنا قدي قاعد هنسا قاعد حن مسحان صنحان أديس يس توقسو سلام زبل حساب دكتور حقوس I think انترفيو كان لغا مثلا قد حزب زي أبو خسماويان تتوقسو سو مس دكتور أبراهام بلاي كمون سامورا ونرئي لغو كريا ونلا زي أتوم زلوو ناي تبقسو سلام جميرهم اللو مست فدرال منكستي كما إنا نرئيو تاي مالو تيزي أبزبل السغاز حاسكاي اللومون أباها كخيد قدي مس دكتور حقوس أبراها بزعبو يكونان قلم حتى تجرنا نورمالي كالي نيروت شو تجرنا زيا حزي زرع لخو نهاتو فيسبوك ون أب كابتوم متحاورتون اللي يخومنا ناتي تحستو تسفاز زبيو تعمل افتتراي مهم ببع دحال جن ترجم ناي كم زعينة initiative كزارو اللي دليني رديسو عدلتي كان بزعبة أو بتاع بزعباتها ترجمون أبع ممسحة زي نجار زي أكون زي ممسحة ما يبغى عوي نجار اللواي تايزبل تبقسو سلام تجراي peace initiative سيزبل ዋናው ፀገማት ትግራይ ምን ከሊኦም ፖለቲካውን ምሕዳራውን ምዃኑ እቶም ፀገማት ድማ ብሰላማውን ዲፕሎማሲያውን መንገዲ ጥራሕ ፍትሑ ከም ዘለዎም ፀገም ትግራይ ምፍታሕ ድማ ኣካል ምፍታሕ ፀገም ኢትዮጵያ ምዃኑ ብምእማን ኣብ ትግራይ ለውጢ ሰላም ፍትሒ ሕውየትን ልምዓትን ንምምፃእ ዝዓለመ ተበግሶ እዩ ይብል እዚ ተበግሶ ንዝኾነ ፖለቲካዊ ውዳበ ወይ መንገዲ ቃልሲ ዘይድግፍን ዘይቃወምን ኮይኑ كل تجراي حوارها ورديت سجمن مخنيات تجراي بمفتار اتز تبعتنا حساب يكون والدعوة دليت لوتن سلامن ناب حدا معلل ويكا سيتينج بممتع مستجارو فيدرال منجستي إثيوبيا يكون مس كالت حجر لثا علم لثا زملكتهم أكلت بمخان بتجهات كسرح استلع على تبقسو يبي إذا تبقسو سلام نحات سير جزء عرقن شمقلنا زيكونا بساينساون مغنياتاون من قدي سلامن لوطن نممسع بسلاماون من قدي زكالس تبقسو ايو لو معلت فتسمتي تي تبقسو مسكوبر دكتور أبراهام بلاي بزقبرنا يوزيتا فيدرال منغستي إثيوبيا زي تبقسو علامو لوطي سلامن مرقاц نممسع زعلمه سلاماو قال سيكسع زكونا مولو بمولو كم زدقفو أدلاي متحوار كم زقبرن مستتبقسو حبيرو كم سرحن قليصو أبقى سال دما كله تقرأي دياسبورا حويسو أفعلي حساب زي قدس عبيت ميدياتات بمثل قمر ويكا فيرتشوال بأكالن زعدة ملو مدرخات كونفراساتن ذات سلامن أبدي سابا كايديو زي تبقسو سلام شفانن وسنن تحستون الناس فحا عب ملع علم تقبلنا نخلوه ناي كلنا حلفنا يومو نسلامن لوطن كلنا نسرح يغني لي يبل سلام نقولو كلنا نسلام حقوس أبرها أباي دكتور حقوس مالتي سبسابي تبقسو سلام تقرأي حزبتي سئلي كم زرعنا يوم ملالات سوري كابتن سئلي نوعال دكتور شيشاي ون قالو كيريا إبراهيم الله جنرال سامورالو دكتور حقوس بعلو دكتور أبراهام دحارتي كالوتون الله أو حنت بالانستيتون الله أي فلت كوان بحفش هاجن زي نجار زي أديسو
أنا كابتي مودعتا وتاي كوني خيل زل كنري وينا كم زي معينة إنشيتيفات كم زي معينة تلقست جن كدقو في إزالو توم مس فيدرال حبيت كان مسرح زولو مالت هذي أبتقرأ إنت عيوز قبر زلو مثلك مس فيدرال سرح زغون حي خيف تري السرح زلو لك أبتقرأ كمرح زغل عقم زلو بوليتيكا ودب كيهلو زقبر من قدي ويزغون تكال كيهلو زقبر من قدي مس فيدرال سرح حيلون كيهلو شماش مناوس أخا ناشو غرارقا نحنا تراي وكلتكم كوني نحن قبل زلنا يزول زلت وجله بتي حاليفو زغون نجر قبل زفتنا بولو أصلمو كحدي باندايكا قدمون كم زي قبل زنا رأي فتقال سي تقال كله دم سوسو تقراي كم زي كونه تزارب يمزلوها تقراي كونه كم زي السرح نيرو سلا نزي مش قرر نجرات سيروم حيرنا نسرحين عليهم سناي فيدرال لما راح من رخابهم وزيك تبعي زلوه احنا ون تدغاغام زينا نزارب نيرنا قدم خلت عمت نودوات ون صاوعيت نقبر نيرنا مالت صقت نفتن نيرنا ايتسوكفو هزي تحت خوينات زلو كله من قدي تتقمو قدم حجي عين زرارب المساخو ميلهم አዲስ አበባ ጠንጢሎም ርዕኦም ጠቅሊሎም አባላቶም ጠቅሊሎም ከይዶም ወር አዲስ አበባ ወኪል ዝበሃል ዘየለ ናይ ትግራይ ኣብ ኢትዮጵያ ወኪል ዝበሃል ዘየለ ናይ ትግራይ ትካል ደባሪዮም መፅኦም ኦፍ ኮርስ ናይ ፌደራል ሓይሊ እውን ኣኻኺቡ ይዓስር ከም ዝነበረ ፍሉጥ እዩ ግን ኣነ ኣብኡ ኮይኖም ዋላ ብልፅግና ኮይኖም ግደፎም ብልፅግና ዘይኮኑ ወይ ተቃለሰ ዋላ ብልፅግና ኮይኑ እውን ሓደ ክልተ ትግራዋይ ዘትረፈ ከም ዘሎ ርግፀኛ ኣይኮነን ዶ ሕዚ ሰላም ክትገብር ፍሪምካ ተዘራሪብካ ናብ ጠረጴዛ ክትመፅእ የልካ ከም ናይ ትግራይ ቃልሲ ጠጠው ቢልካ ዘለኻሲ ኣብቲ ሽዑ ግዜ እውን ብልፅግና ኮይኖም ዘድሕንዎ ሃፍቱ ዘድሕንሉ ተረዲካ ከም ህዝቢ ፅንተት ዋላ ተፈፂሙና እንተኾነስ ኣብኡ ኮይኖም ካብ ዝእሰር ዝኾነ ትግራዋይ ካብ ዝመውት ካብ ዝስደድ ኣብኣ ኮይኑ ንዝኾኑ ተጋሩ ክልተ ሰለስተ ተጋሩ ስድራ ዘለዎ ሰብ ብምድሓን ኳስ ክምስጎን ይግባእ ዝፈፀምዎ ወንጀል ታሊ ተሓተቱ ፀገም የብለና ኣነ እንታይ ግን የክል ደለ ይመስለካ እቲ ኢኒሽቲቭ ተተበግሶ ምውሳድ ምድፋር ክተባባዕ ዘለዎ ክምስገን እዩ ዘለዎ ኣጆኹም እዮም ክበሃሉ ዘለዎ ምክንያቱ ዝኾነ ሓይሊ ብጀካና ማንም ሰብ ክዛረብ የብሉን ምስ ፌደራል እዮም እያ ዝብሉ እዞም ሰባት እዚኦም ስለዚ እዛ ርክብ እዚኣ እያ ሴራ ዘላ እየ ዝብል ኣነ እዛ ሓሳብ እዚኣ ሴራ ኣላ ማለት ሕጂ ካሊእ ሰብ እውን ክሰርሕ ኣለዎ ክዛረብ ኣለዎ ተናቢብካ ብፍላይ ምዚ ብሄራዊ ዘተ ዝብል ዘሎ ሓሳብ ኩሉ ትግራዋይ ናብቲ ጠረጴዛ ኣትዩ ይዘራረብ ይብሉ ኣለዉ ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ፍልይ ዘብሉ ሰባት እዮም ብድሕረ ባይታ ደረጃ ክርኢ ከለኹ ኣነ እዞም ሰባት ብዙሓት ዓበይቲ ሰባት ኣለዎ ኣብኡ ኣብዚ ናይ ሕጂ ብሄራዊ ዘተ ዘውፁ ኣብኡ ኣብዚ ናይ ተበግሶ ሰላም እውን ዓበይቲ ሰባት እኒአዎ ፅቡቅ ክሰርሑ ይኽእሉ ዝበሃሉ ሰባት እውን ከም ዘለዎም ሓበሬታ እኒአኒ ስለዚ እንታይ ክብል ደለየ ፅቡቅ ተስፋ ዝህብ እዩ እቲ ዝዓበየ ነገር ግን ንካልእ ኢሊት ንካልእ ልሂቅ እውን መንገዲ ዝኸፍት እዩ እዚ ምስ ፌደራል ሓቢልካ ምስራሕ የድሊ ቅድሚ ኩናት ቅድሚ ዝኾነ ብሰላማዊ መንገዲ ክበሃል ከሎስ በቃ ኩሉ ነገርካ ጠንጢጥካ ክትከይድ ዘለካ ረብሓካ ንክትሕሉ ማለት እዩ ስለዚ እዚኦም ከዓ ፅቡቅ መንገዲ እዩ ክድገፍ ኣለዎ እንደገና ቀጣል ክኾን ውፅኢቱ ከዓ እናተኸታተልና ከዓ ንህዝቢ ነፍልጥ ማለት እየ ታንኪዩ ናታቶም እዚኣ ተኣኽተና ሞ ናይ መንሽም ናይ ተበግሶ ሰላም ትግራይ ከምኡ እውን ናይ ብሄራዊ ዘተ ዝገብሩ ዓበይቲ ዓዲ ናይ ሃይማኖት ናይ ካልኦት ሲቪል ሰርቫንትስ ሲቪል ኦርጋናይዜሽንስ ዘለዎ ተቃቂሙ ኣሎ እዚኣቶም ድማ እስቲ ኣባ ተስፋ ስላሴ ዓዲግራት ንዓይ ብጣዕሚ ቀረባ ብጣዕሚ ቀረባ ሰብ ብጣዕሚ ጥዑይ ብጣዕሚ ትግራዋይ ብጣዕሚ ሰብ ናይ ሃይማኖት ሰብ ናይ እግዚኣብሔር ሰብ ምድላው
ዘይብሎም ከምዚኣቶም ዓይነት ሰባት ክምረፁ ኣለዉ ሰብኣት ከምዚኣቶም ዓይነት ሰባት መፅኦም ናብ ዕርቂ ክመፁ ከለዉ ተስፋ ዘሎ ዝገብር ኣብ ትግራይ እዩ ዕርቂ ይኮነን ንክምክር ማለት እየ ምክክር ያው ዕርቂ እንዲ ክትመኻኸር ተለካ ኮ ተዓረቕ ኣለካ ኣነ ንስኻን ኮፍ ኢልና ክንመኻኸር ሚድየተርስ ገለስ ኣይኮኑን ሚድየተር ኣይኮኑን ናይ ምክክር እዮም ተሓሳብ ክገልፆ ተሓሳብ ኣብ ኩሉ ኣብ ትግራይን ኣብ ከምኡ እውን ካብ ትግራይ ወፃእ ዘለዉ ኩሉ ናይ ፖለቲካ ኮነ ናይ ካሊእ ዲፈረንት ኣተሓሳስባ ዘለዎም እዚ ፖለራይዝ ዝኾነ ፖለቲካ ኣተሓሳስባና ንክንመኻኸረሉ ፃውዒት ተገበረሉ እዩ እዚኣቶም ያው ግልፂ ገይሮም እዮም ብናይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ተቋቋሙ ኦርጋናይዜሽን እዮም ኣፍልጦ ተዋሂብዎም ዝንቀሳቀሱ ዘለዉ እዮም ዘተ ሰላም እዚ ናይ ምክክር ዘተ እዚ ኩልና ተጋሩ ክንዓስለሉ ዝግባእ እዩ ኢለ ዝግምት ዘተ ንምንታይ ኢና ንገብር ማለት ዘተ ኢሎም ኣባ ጥዑም እውን ሓደ ግዜ ዘተ ካብ ዝበሃል ፀኒሕና 4 ዓመት ሙሉእ ዘተ ክንብል ሕዚ እውን ዘተ ክንገብር ዘይከኣልና ኣሎ በቲ ኣነ ሰላም ዝፈጥር በቲ ኣነ ድማ ሰላም ዝፈጥር ኣነ እዚ ሓስኮ ህዝቢ ኣይኸይድን እዚ ብሙሉእ ክንብል ሕሰብ 4 ዓመት ዝሳቀ ዘሎ ማእኸሉ ህዝቢ መዓት እዩ ነይሩ ብሚድያ ኳስ ክንደይ ግዜ ኢና ይኣክል ዝበልና ይኣክል ናበልና ግን ዝኣኸለ ነገር የለን ሕዚ ትዋኑ ፀገም እንታይ ዝኮን ዘሎ ኣነ ዝበልኩዋ እንድሕር ዘይኮነትሲ ኣይኸውንን ዝብል ኣብ ኩልና ዘሎ ኢጎ እዩ ማለት እዩ ብፍላይ ድማ ኣብ ሕወሓት ጉባኤ ገይረ እየ ኢሉ ዝወፀ ሕወሓትን ኣብ ልዕሊ ኮርያ ባህልቲ ንሕና ጥራሕና ተጋሩ ባህልትን ከምኡ ድማ ንዓኣቶም ክሕግዙ ዝመፁ ሚድያታትን ንሕና ኢና ተጋሩ ትግራይ ማለት ንሕና ኢና ኣብ ትግራይ ዘሎ ፀገም እንድሕር ንሕና ዘይፈቲሕናዮ ካሊእ ክፈትሕ ዝመፀ ኩሉ ባንዳ እዩ ዝብል ኣተሓሳስባ እዚ ኣተሓሳስባ እዚ የውድቕ ከም ዘሎ ዘይምፍላጥ ዘተ ማለት ትፈትዎን ዘይትፈትዎን መስማዓላት እዩ እስኻ እውን እንካን ሃባን ተባሂልካ ምኻድ ማለት እዩ ኣብዚ ዘተ እዚ ኣብዚ ዘተ ሰላም ክበሃል ተሎ ናይ ሰላም ዘተ እዩ እከለ እሰርዎ እከለማ ከምዚ እከለማ ባንዳ ምስ ኣብይማ ተዛሪቡ ነይሩ እዚ ደኣ ከምዚ ቀታል እንዲዩ እዚ ብሙሉእ ገዲፍካ ኢኻ ትዛተ ገዲፍካ ማለት ተጠያቂ ሰብ ተሃልዩ ክጥየቕ እዩ ኣብ ናይ ፍትሒ ክመፅእ ተሎ ፍትሒ ክረጋገፅ ተሎ ዘይጥየቕ ሰብ የለን በብደረጁ ክጥየቕ እዚ ናይ ግድን ኣብ ዘተ ክንብል ተለና ግን ዘተ ሰላም ክንብል ተለና ግን እዚ ኩሉ እዚ ገዲፍካ ኣብቲ ሰላም ኣብቲ ከሰማምዐና ዝኽእል ዘተ ምግባር ማለት እዩ እቲ ናቶም መልዕሊ ዘሎ እዚ ድማ ክድገፍ ዘለዎ እዩ ዓንተወት ትዛረቡ ዝነበርካ እዞም ናይ ሰላም ተበግሶ ሰላም ትግራይ ሒዞም ዘለዉ ከምኡ ብሓደ ኮይና ተጋሩ ማለት ናይ ሰላም ኢኒሽቲቭ ክወስድ ዝኽእልስ መን እዩ እንድሕር ኢልና እኮ ናይ ሰላም ኢኒሽቲቭ እኮ ኤኒ ኢንዲቪዥዋል ኤኒ ሲቲዝን ተላዒሉ እዚ ናይ ሰላም ኢኒሽቲቭ እዚስ ከምዚ ክንገብሮ ኢና ክብል ይኽእል ኮይኑ ሓደ ተመረፀ እከለ ዝበሃል ፓወር ዘለዎ እከለ ቀኛዝማች እከለ ወይ ጀነራል እከለ ክኾኑ እኮ ይብሉ ሕዚ እዞም ኣቦታት እዚኣቶም መፅኦም ኣለዉ ተጋሩ እዮም ኣብ ትግራይ ፀገም ሪኦም ኣለዉ ንሕና እዚ ነገር እዚ ክንፈትሕ ንዛተ ክብሉ ከለዉ ከም ተጋሩ ንሰማዕ ክንክእል ኣለና ተበግሶ ሰላም ትግራይ ሒዙ መፅኡ ዘሎ ዋ ሱዳ አብርሃም እንዲሁ ሱዳ ጀነራል እከለ እንዲሁ ሱዳ ኬርያ እንዲያ ኣነ ልክዕ ንትግራይ እምበር እሳ ኬርያማ ልክዕ ኣይኮነት ንትግራይ ኬርያማ መተዓረቂት ኮይና ክትመፅእ ትኽእልን ዝብል ጠጠው ክነብሎ ክንክእል ኣለና በቢ እሳቶም ወንጀል ተሃልይዎም ወንጀለኛ ኢሉ ክኸሶም ዝመፅእ ተሃልዩ ኣብ ወንጀል ክዛረብ ክእል ናይ ዘተ ሰላም ክንገብር ተለና ግን ዘተ ሰላም ማለት ኩልና ተጋሩ ንዘተ ኢኒሽቲቭ ንወስዶ ኢንዲቪዥዋልስ ይኹን ብግሩፕ ናይ ግድን ክንሰማዕ ክንክእል ኣለና ካባይ ብላዕሊ ትግራዋይ ማንም የለን ክብለና ይኽእል ንዓይ ትግራዋይ ኮይነ ተፈጢረ ኣነ ኢኻ ብላዕሊ ትግራዋይ ክብለና ይኽእል ትግራዋይ ኢኻ ትግራዋይ እየ ዳስወድ ተወዲኡ ዘይሰማዕና ነገር ተሃልዩ ኮፍ ኢልና ከም ተጋሩ ክነዋግዐሉ ክንዛተየሉ እዩ ዝግባእ ኣነ ምሳኻ ስለ ዘይተሰማዕኹስ እስኻማ ትግራይ ክተጥፊ ኢኻ ተላዒልካ እስኻ ኸ
ትግራይ ክትልምዕ ትኾን ከማል ዓይኒ ምንታይ ተጥፈኒ ትግራዋይ ኣነ እንድሕር ትግራይ ከልምዕ ኮይኑ ንዓኻ ንምንታይ የጥፈአካ ትግራዋይ ትኾንካ ስለ ትግራይ ክነዋግዕ ኮይና ናይ ተጋሩ ኢላ ዋግዕ ነዋግዕ ስኻ እናፈረጅካን ኣነ እናፈረጅኩኻ ክኸውን የብሉን ዝብል ናይ ሰላም ዘተ ተላዒሉ ኣሎ እዚ ናይ ሰላም ዘተ እዚ ኩልና ብኡነ ኮፍ ኢልና ክነዋግዐሉ እዩ ዝግባእ ዝብል እዩ ኣምፂኻ ኣለኻ ነባር ተስፋ ስላሴ ንእሽተይ ንሰምዖም ደስ በለኒ ኣብ ዘለሉ ቦታ ኩሉ ኣልዩ ሰላሙ ተውሒሱ ብነፃ ሓሳቡ ኣብ ትግራይ ሓሳቡ ዝገልፀላ ዕድል እንኮ ዕድል ካብኡ ወፃኢ ንትግራይ ዝረብሕ ዕድል ኣሎ ተባሂሉ ብሶሲዮሎጂስት ይኹን ብዝኾነ ይኹን ዓይነት መፅናዕቲ ዝገበረ ኣካል ካብኡ ወፃኢ ዝሐሸ መገዲ ኣሎ ዝብል ኣብ ሰዓት እዚ ብኣባላትና ይኹን ብዝገበርናዮ ልዝብ ርክባት ይኹን ክገጥመና ክንሰምዕ ኣይከኣልናን ስለዚ ብዙ መገዲ እዚ ንዝዳሎ ጉባኤ እዚ ብዝከኣል መጠን ኩልና ብፍላይ ሚድያታት በሊስና ንዛረበለና ኣብ ሰዓት እዚ ትግራይ ዝወለደትኩም ትግራይ ምሂራ ሞያኣ ዘልበሰትኩም ብዙ ዓይነት እዚ ኣብ ውሽጢ ኣብ ደገ ኮይንኩም ብርግፅ መሰል ሓበሬታ ንወዲ ሰብ ዘድሊ ፈጣሪ ዝመደበልና ክቡር ህያብ ምዃኑ ንኣምን ኢና ነገር ግን እዚ መሰል ናይ ሓበሬታ ዝተስተኻኸለ ዘራኽብ ዘቃርብ ዝቆሰለ ነገር ንምሕዋይ ዝሕግዝ ዝተፈላለየ ንምርኻብ ፍልልይን ናይ ሓሳብ ፍልልይን ናይ ዲሞክራሲ መንፈስን ብሰላም ዝስተናገደላ ትግራይ መንግስትነት ቅድሚ ዓለም ዘመስከረት ትግራይ ብድሕሪያ ኣብ መላእ ዓለም ናይ ዲሞክራሲ ልምምድ ዝገበረ ዓድታት ናይ ሓፀርቲ ኣማእት ወይ ከዓ ካብ ምእቲ ዝወሓደ ዓመታት ዝሓዛ ሃገራት ኣብ ትግበራ ዘእተዋኦ ናይ ነፃነት ናይ ሓሳብ ነፃነት ሎሚ በፂሕካ መበል 21 ክፍለ ዘበን ኣብ ትግራይ ናይ ሓሳብ ነፃነት ናይ ትምህርቲ ነፃነት ናይ ምፍልላይ ነፃነት ዝኽበረላን ናይዚ ፍልልይ እዚ ትግራዋይነትን ዘየስእነላ ትግራይ ንኽንርኢ ንኩሎም ዝድግፍ ንኩሎም ኣብ ፖለቲካ ውድባት ንዘለዉ እውን ዝምቹ ስለምንታይ ባይታ ህዝቢ መንእሰይ ዓበይቲ ኣንሽቲ ሰብኡት የድልዮም እዩ ስለዚ ነዚ ዘረጋግእ ናይ ህልውና ናይዚ ህዝቢ እዚ ዘረጋግፅ መልእኽታትን ሓበሬታን ዘስተናግዱ ሚድያታት ንእሽቱ ይኹኑ ዓበይቲ ሚድያታት ውሽጢ ትግራይ ዘለዋ ይኹን ብዩቲዩባት ይኹን ብፍሉጣት ቴሌቪዥን ማዕኸናት ይኹን ዘገልግላ ዘለዋ ናይ ሓበሬታ መሳርሕ ዝኾና ሚድያታት ኣብዚ ሕውየትን ሂወትን ህዝቢ ትግራይ ሕብረትን ምምካርን ምስጋርን ህዝቢ ትግራይ ዝገብሮ ስራሕን ኤክሰርሳይዝ ወይ ከዓ ልኡኽ ዓብይ ግደ ክፃወታ ናይ ጉባኤ ዘተን ምርድዳእን ዓብይ ዕድመ ከቅርብ ፈቱ ብስም ኩልና ኣብዚኣ ሓንቲ ፅብእቲ ነገር ዝበልዋሲ ብዙሕ ግዜ እውን ኣብዚ ነልዕሎ ነርና ኣዲሱ ትዝክርቶ ኮይንካ እንታይ እዩ እቲ ህዝቢ እንታይ ዝብል ዘሎ እቶም ኣብ ሓደ ሕብረተሰብ ናይ ምውሳን ናይ ምስራሕ ነቲ ሕብረተሰብ ናብ ዝኾነ ብራክሓፍ ከብልዎ ዝኽእሉ እንተሰሪሖም ፅቡቅ ማለት እዩ እንተሓሚቆም ከዓ ኣብ ድኽነት ኣብ ድንቁርና ኣብ ሕመቕ ኣብ ሕሰም ከንብርዎ ዝኽእሉ ኣካላት ማለት ልሂቃት እዮም ር ናይ ዝተፈላለየ ልሂቃን ካብኡ እቶም ልሂቃን ከዓ ንዖም ዝውክል ትካላት ኣለዋ ሲቪል ሶሳይቲስ ኣለዋ ሲቪክ ሶሳይቲስ ኮላ ኣለዋ ፖለቲካዊ ትካላት ኣለዋ ሚድያታት ኣለዋ ናይ ሃይማኖት ትካላት ኣለዋ ሕዚ እዚአን ኩለን ትካላት እንታይ እየን ዝብላ ዘለዋ ኢሎም ንሶም ከም ዘፅንዕዎ
مس كلهم زيت خمس جورو تزاريهم أفت مجمريا مالتي أنت يوم زولو زوم ساعات يوم زولوها زيت يز فتحوا تسقمنا مهن بالي بزيك حد حيلي بالي سومكم يقول نسوم بزيك هذا حيلي زي أيولني بزيك زي كدم حجون شديش ساعات نتي زيتن مردعن تمريز أم زوج ساعات زي ما ينقبلني لما مزنورو زي قالي سنين أنا تذكرت هيك تحيل نص رأي حزون زل منزل زعيم تزلنا حريت زلنا حريت حجون توصل ساعات اللو أو تقولنا ممكن عتون إحنا ونزول يوم سوصون دعين بتعمي زحزنني حدا نقدر كنقرك كابشرة زوج كلسة نايس حل حو يو تمريزون يوم مجمع أرجع أيلهم نزيوم يعطوني لهم نحيلهم حفتهم زيوم مال عزيف ناي حيلهم حفتو كاب ناي سعر حاو زبالة أتسب كم زخنت بزخنة نقدر تكون تخلي يعني تقام يقولوا قنتي حمق مرأيو تحمق مرأي تحين السميتك فتر زغري أنا توم سعي لزوم سعيهم كزارو أنت تجيزون بزح نجار زجورو زت عرق سبيل بزلنا حواليتا حد فيديو تاتون رأيهم يه حفتن حيلو ما يرى أقوانا يفلت كوا نومني تجراديا زبل حواليتاون يبلين جن ساتهم توم سات نومني تجرم زنتوا بعلم نومني تجرا زين عند اللي إلهم زقرو واجن الساعة هذه أمون قلتي بيتسبون فترة وانا كرأي يوم لذي نحنا وانتنا نزلنا كل انتقالات موزحتوا الهيك سي نزات بيت مخري هالونا بيراو قبعي هالونا عيزل زلو من دايو نز بيراو قبعي خي أجندة خي خون حسبت جزي بزعبة باندانة بزعبة حدة بزعبة خوينات هالولو بزعبة مريتنا حليفهم يوم من هو مريتنا حليفهم يوم نابلو ساعات زقسقسو زلو بزيكاتهم دقفتهم أب دياسبرا زلو ميديا زلو أب عد زلو بزيكا زي برت حز زلو حيلي كالي زت تسألئي هلا ولا توما محارا مريت زلوون إذن حتتات زيني يملس لنا نبزت هنقطو يمزول زلو ساعتهم ونتخانة زيس قاليس أمه يوم نقولك هذا اللي زي دما كلنا هذه عن زي تدش متعزو كوانا دما نقول له ميدياتات نصوع لنا كله تلو ميدياتات زلنا امباكت بتاع عبي امباكت زلنا هذا جزء انا خزاربت له يفرح يوم كم زي تزاري بس كم زي افكت له كان كم زي دوت كنت نكقي زلنا كنت كنزاربت لنا تنزارو نجر بعلوس كم تجارو تجراي سرفايف كتجبر تجارو أبزخو كابزخو لما كرازي كوتس سرفايف نخنجبر نحر كوينو نتجراي زتقما أنا عايز تقما نزاي كونس نتجراي زتقما خوينو زرعنا نجارات تجراي كريسنا تنجورو تبوي نعي نتجراي نحر تقما خوينو ما نعي كتقماني ناي جدا هلك تزاي كوينو نمنتاي ديسي لوان نمنتاي جدي لوان نمنتاي أكل لوان أنا زي والكوازبل أنتوا هم تزول كايو زاتخ بهالتلو كله سب مسيو زاتخ قبرتلو أبلع لزخانة قل كالي أحد جروب له أنا ما مسو ما ناتشوزي كوفيلا زيتا يقبر زبل زيتا يقبر مو بحر مسينا عين كم زي عينة زيتا غيرنا لنا مو فقد لنا يبلنا عينة فقد زخانة جروب له زو جروب زي كافتو زلو وسؤول هاي كيدو زلو خورد له تقرأ ربي شو زلو تجروب سو مالت بتحساسبه أنا إيه تقرأواي بقى أنا خندق عمتات زخون نأزوزكو نبلكو صنع خود الله ينقر كما جرى حزمس ما ناتشو كوفيلا كزاته ذات زبال نقر وين يفلت النيرو هذي زي جروب زي يو نوعلو كاف حزب بالعلق خونا يكلن تقالو سولو ناي زحالف 4 عامت قالسي درجي كمان بلع إثيوبيا وإيلو إثيوبيا تقدم أقرقوا شوي ودمدو قالوا ودمدو ناوله معات حزب ودته له that means
درجة أنا سكاوي بلعب إثيوبيا ولا سلازم نوري زغل حزب زودة زغل حزب زقتله مالك كم عينة تحساسبة تداي ناي درجة حساسبة درجة سلازم خونه يكونون زحسبوا نيرا that's how dictators think عاد جزء أب كوريا زلوا ديكتاتور ناي سحق مع التيلوس أب كوريا أوجه مالتي كل سبب سحق الله يلو مالتي لحر زي سحق يسر نيرو تناي سحق مع التي زغل عزي فني قلعي ديكتاتور يبون ديكتاتور زنبري من كوريا الحمد لله يزقورهم لما عنتي بقطر كلهم دقوا لهم زدقوا سيا وزي زقوروا تهزبي بعلو زرقيون زهاون فرحي باوري حزب ندحر كل عاد نو كلنا حادينا ابتقاري قنچي زبال ነገር له قنچينا كلنا دحر كتمرح انت خوينك انا خمرصك لني زبل ديمقراسياو زغونه تحساسبا دحر كحاسب زي خيلو ز جروب زيون ناصقم زاتونا زلو زي كاباي بلعلي تقراواي يلن زبل كمان تقراواي بلعلي تقراواي يلن تقراواي خالي منم يقول ببروفيشن كنفعل نخيل بخباب كنفعل نخيل بصوتا كنفعل بهايمانوت كنفعل نخيل تقراي كن حنتيا نقول سلازي او تحساس باسو نزات خمص زي الجروب كم زلو زي حزب زي كفلت كخلالو اي مص نا زجروب زي ناب مريت نخور زغورو زلو صعري مستم كالوتومون كميديا خنزارب تويناس زته سلام جميرو موزلو ناي بهراو زته مستم تبغسو سلام تግራይ ዝገብሩ ዘለዉ ይተሓወሩ እዚ ዘደና ጉጽኹም ዘለዉ አዲስ አበባ ኸይድኩም ገለ ኸይድኩም ዝበሃል አዲስ አበባ ክትከዲኹም ናብ ካልእ ከበይቱ እንታይ ናበይ ዳ ክትከዱ አዲስ አበባ እኮ ትግራዋይ ቢልድ ዝገበረ ዓዲ እኮ ኢትዮጵያ እኮ ትግራዋይ ቢልድ ዝገበረ ዓዲ እዚ ናይ ምፍረራሕ ናብ አዲስ አበባ ኸይድኩም ናብ ገለ ኸይድኩም አዲስ አበባ ኮይና አሜሪካ ኮይና ተዛሪብና ስለ ትግራይ ንዕርዮ ነገር ተኮይኑ ኣብ ኩሉ ኮይና ክንዕርዮና ዝብለ ተሓሳስባ ክትሓስቡ ትክእሉ ኣለኩም مستخالي زولو تقراوي كتحاور زات سلام تزبقس كله كتحاور وتدخل لكم زول ملختنا حل في له غني لي بغالي برنامج كسام الرغب تملكتنا عزونا خصمان ميديا حجزوا غني لنا